تے بھائی چوہدری وقاص جی، تساں نی فرمائش اساں پوری کری چھوڑی ہے، تے جے اگر کوئی کمی پیشی ہوئی تے معذرت کرنے آں۔ تے تحصیلدار صاحب آخیا سا، میں جمواڑی جانا سا، پکا آرڈر ہوسی۔ جی، جی۔ آرڈر کوئی نہیں ہویا، کچا آرڈر رہیا۔ چل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کی رحمت، فضل، کرم، شکر نال اج نا ولاگ سٹارٹ کرنے آں۔ جناب، میں امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، ہسنے وسنے ہوسو۔ جناب، چوہدری وقاص صاحب ہوراں نی فرمائش سی جے سمور نی تے ڈگار رجوان نے درمیان اس ایریے نی جتنی وی ہے ویڈیو بناؤ۔ تے اساں کوشش کیتی، اتھا آئے آں، انہاں دربار دسی سی جیڑی، تے اندازاً اساں اپنے گیس پر ٹھیک آئے آں، ایہہ دربار ہونی چاہینی ہے۔ تے اتھا اساں دربار آئے آں تے دعا شعا منگساں۔ تے اس جتنے دربار نے ایریا، اس نی ویڈیو بناساں۔ اللہ والیاں دے نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ بس اللہ، اللہ، بس اللہ، اللہ، میرے دل۔ بس اللہ اللہ ورد پکا، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ چھڈ دے زمانے اتے سبھے ہیرا پھیریاں، رب دے علم وچ سبھے گلاں تیریاں، رب دے علم وچ سبھے گلاں تیریاں۔ کر توبہ سچے رب نو منا، کر توبہ سچے رب نو منا، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ بس اللہ، اللہ، بس اللہ، اللہ، ورد پکا۔ اساں اتھا دربار پر آئے آں، دعا شعا منگی ہے اور اساں کی انکل ملی گئے۔ سب سے پہلے انہاں نا تعارف کرانے آں، پھر انہاں کولوں مزید دربار نے متعلقہ نے آں کہ اس دربار نا کیا ناں آ اور اس نی کیا ہسٹری ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اچھا، کیا ناں ہے تساں؟ ماڑا ناں ظہور حسین۔ ظہور حسین صاحب۔ تے سب سے پہلے اساں یہ دسو کہ اس دربار نا جڑا ناں آ، وہ کیا آ؟ بابا بہادر شاہ، بابا اکبر شاہ، بابا حیدر شاہ، بابا بگے شاہ۔ بالکل۔ ویسے چمبے والی سرکار آخنے، تے پھل ہونے سے حویلی نی طرح۔ اچھا۔ پھل ہونے سے خوشبوئی آتے۔ جی، جی۔ جس طرح گلاب نے پھل ہونے، اس طرح پھل ہونے سے خوشبوئی والے۔ جی، جی۔ اس وجہ مشہور ہے بابا بہادر شاہ۔ ہاں، بالکل، چمبے والی سرکار، بالکل۔ اس مارے وجہ کیونکہ اساں وی ناں سنتا سا کہ چمبے والی دربار، چمبے والی دربار۔ تے بالکل چمبے نا ایک درخت بھی ہونا ہے نا، اس میں وہ نہیں، پھل ہونے سے۔ بالکل۔ پھل ہونے سے، پھل۔ ہاں، چمبے نے پھل۔ ساوے سوے پھل ہونے سے، خوشبو ہونی سی، جیڑا رات کی اس وقت بھی، جیڑا رات کی رانی نی خوشبو ہونی سی، خوشبو ہونی سی۔ ہاں، تے پھر اس تو بعد اساں یہ دسو کہ اے دربار کتنی ایک پرانی ہوسی؟ اے بہت عرصے نی پرانی۔ بہت عرصے نی پرانی ہے۔ بڑی عرصے نی۔ اچھا۔ بابا بہادر شاہ بیلا، وہ دربار، وہ بابا بہادر شاہ بیلا۔ ٹھیک ہے۔ اتھوں کنی تھا جی زمین ہونی سی، بعد مرید بہنے رہے، بہنے رہے، بہنے رہے، جی، جی۔ اپنے نام کرانے رہے۔ جی، جی۔ بس ہن ایہہ دسی جوا۔ بالکل۔ عرس ہونا 6ویں نی 22 تاریخ۔ بالکل۔ آ بیماری وچ ابو بڑا عرس ہونا۔ ہاں۔ شعر ہونے، کوڈی ہونے، کجوت ابراہیم شعر بولے ہونے سے۔ ہاں، بالکل۔ ہاں۔ تے ہن موت نو کھوئی اتھے لانا سا۔ بالکل، اتھے کوڈی ہونی سی، ہاں۔ باں ہونی سی، داند ہونے۔ ہاں، تے اے تکو، عرس اس انہاں دناں وچ نہیں سا ہونا۔ ہاں، 6ویں مہینے تے۔ ہاں، بالکل۔ کیونکہ اساں اچھنے رہے ہاں، اس نے دربار نے جڑی پچھے باڑیاں یا بیلیاں انہیں چ ہونا ہونا سا عرس۔ کیونکہ او پرانیاں ثقافتاں سیاں، جی ہاں۔ کوڈی شوڈی ہونی سی، باں شاں پڑنے سے، ہن اے چیز ختم ہونی جانی آ۔ اے بالکل پرانے وقت وچ اے لوک کم کرنے رہے، صحت ہونیاں سیاں، سارا کچھ سسٹم ہونا سا، تے اے صحتاں نال گلاں ہونی سی۔ تاں ہن لوک مطلب اساں پتہ کہ اے چیزاں ختم ہونی جیڑیاں آہستہ آہستہ۔ بیماری نہ ہوئے نا، جی، شیر کوڈی ہوسی، شیر ہی ہوسن، باہوں وی ہوسی۔ بالکل، بالکل۔ داند وی ہوسن۔ اچھا جی۔ بیماری وجہ تو۔ بیماری نہیں، بیماری آج بیماری ختم ہوئی، اج عرس ہوسی، عرس کو بڑا عرس ہوسی۔ بالکل۔ پوری طرح مولوی پڑھنے، جی، جی۔ لنگر کھلا رہنا، جی۔ شامی 5 بجے ختم ہونا۔ اچھا، تے اے تساں اے اساں تکنے پے آں کہ اس نے نال باقی وی قبراں موجود ہیاں، کچھ سائیڈ اپر ہیاں، کچھ سائیڈ اپر ہیاں۔ جیڑی اے دربار ہی تے بنی دربار ہو، اچھا۔ ایک ہے بابا بہادر شاہ، ایک بابا اکبر شاہ بن دربار۔ اچھا، نال ایک دربار ہور وی ہے؟ اگے نال ہی۔ اچھا، تے اے انہاں نی آل اولاد ہی ساری۔ ٹھیک ہے۔ اتھا ہور بندہ کون؟ اساں یہ تکیا کہ اے نال پرلے پاسے کچھ جگہ بنیاں ہوئیاں، جنازہ گاہ جنازہ گاہ بنوائی، اچھا۔ گراں مطلب۔ اچھا، نال قبرستان وی آ؟ قبرستان ہے۔ ماشاءاللہ۔ انہاں قبرستان اس وقت آیا۔ اچھا۔ بن دربار وی آ، یہ وی دربار ہے۔ انہاں قبرستان اپنا بندہ ہے۔ اچھا، اے دربار جیڑی ہے، اے گورنمنٹ نے انڈر ہے یا مقامی لوکاں نے؟ 5، 6 سال ہوئی گئے۔ اچھا، گورنمنٹ نے انڈر ہے۔ افسر شاہ دی باری ہوئی سی۔ ٹھیک ہے۔ محکمہ اوقاف۔ اچھا، تساں اتھے کوئی کم شم کرنے ہو یا؟ میں پہلوں اتھا بڑا عرصہ ہوئی گیا، اساں پینوں عرصے سرساوے پنجڑے نے، اچھا۔ جی، سے قوم نے بڑا عرصہ دے، جی، جی۔ 36، 38 سال رہے ہو۔ اچھا۔ انہاں میکی رکھیا تھا، میں پھر اس ویلے رہنا۔ اچھا۔ پھر جسلے اوقاف کی دتیاں چابیاں، اولا میں دتیاں۔ اچھا۔ ہاں، تحصیلدار صاحب آیا سا، میں جمواری جانا سا، پکا آرڈر ہوسی۔ جی، جی۔ آرڈر کوئی نہیں ہویا، کچا آرڈر آ۔ چلو جی۔ ہن نون لیگ آلے لائی مڑی، مولوی لائی اڑا نے۔ اچھا۔ ہن ایک دربار ٹھیکے پہ گئی تھی، تے مڑی انہاں کوئی ایک گراں نے بندے، انہاں وی بلایا، پیر کم چنگا کرنے، صفائی صحیح کرنے، پڑھنے رہنے، پنج وقت۔ ماشاءاللہ، اساں تکیا جی، ہاں۔ اتھے وہ اس ٹائم وی اساں آئے، اساں اتھے دعا منگنے سے آئے، انہاں صفائی کیتی، جیڑا گدر شدر آ، کیونکہ جھکھڑ جھلنا پیا، جیڑے پتر، جیڑا ہور تساں پتہ، جتنا وی ذرے، انہاں سارے صاف کری باہر کڈھے۔ تے کوئی اے وی ایک ثواب نا کم آ، تے اے اللہ تعالیٰ انہاں کی اجر ضرور ملسی۔ چلو ٹھیک ہے، تے اساں اس سائیڈ پہ چلنے آں نال۔ اچھا، جا کے نشے جانے رو پھرنے تھوڑے آ۔ انشاءاللہ جی، انشاءاللہ اساں اچھنے جانے رہے آں پہلے کافی ٹائم، اگر عرس پر وی اچھنے رہے آں۔ ٹھیک۔ تے اس دربار پہلی دفعہ حاضری دتی ہے اور اساں اندر آئے آں۔ تے بجلی نہیں سی، اساں ویڈیو اندروں ہی بنایا ویورز۔ مزہ آئی گیا۔ کیونکہ ہوا شوا چلی ہے، بجلی بند ہوئی گئی ہے۔ اور اندروں اس طریقے نی ویڈیو نہیں بنی سکی، اور باہروں ماشاءاللہ بہت خوبصورت دربار ہے۔ تے مزید تساں کی اساں پرے چلی تے اور وی دسنے آں۔ اساں جلے واپس اتھے ویڈیو اینڈ کرن لگے ساں تے اساں کی انکل آخنے کہ اس نے دربار نا باقی حصہ وی تھیا، جس سائیڈ پر ہر جمعراتی لنگر دتا جانا یار۔ آخیا چلو او وی، بالکل اساں کی دسو، تساں کی اساں لنگر آلی جگہ ہی دساں تے اے جیڑا اندر سٹور آ۔ اتھا عورتاں بہنیاں ہے۔ اچھا، اس عورتاں کی اس جگہ پر لنگر دتا جانا۔ اس سائیڈ پر کیمرہ مارسو تساں، یہ جتنی بھی جگہ ہے تساں کی نظر اچھنی پئی ہے، اس سائیڈ پر مرداں کی لنگر دتا جانا ہے۔ اور اس سائیڈ پر اے جنازہ گاہ ہی ہے۔ بارش میں تے لنگر اتھے دے رہے ہیں۔ اچھا، اندر اتھے بھی لنگر۔ زیادہ جڑا ہونا مولوی دا پڑھنا ہے۔ بالکل۔ اس طرح ہونا پوری دن مولوی پڑھنے رہنا۔ اچھا، بالکل۔ ہاں۔ اے دو سٹیپ بنتے ہیں۔ دو سٹیپ بنتے ہیں۔ ماشاءاللہ جی، بڑی بڑی اچھی گل ہے جی۔ تکو کہ جنازہ گاہ بنتی بھی ہے، بارشاں وچ بھی اور گرمیاں وچ بھی، ٹینشن کونی، پریشانی کونی، پکھیاں نا بلکہ باقاعدہ انتظام کیتا گیا سارا۔ اے بڑی بڑی اچھی گل ہے کہ جنازہ گاہ بنتی گئی ہے۔ اور مزید تساں کی اس سائیڈ پر بھی اساں اور چیزاں بھی دسنے۔ بس اللہ اللہ ورد پکا، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ تیرا دو جہاناں تے مقام بن جاوے گا، عاشقاں دے وچ تیرا نام بن جاوے گا، عاشقاں دے وچ تیرا نام بن جاوے گا۔ یاری رب دیاں بندیاں نال لا، یاری رب دیاں بندیاں نال لا، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ بس اللہ اللہ اللہ۔ ویورز، اے تساں تکی سکنے ہو، ماشاءاللہ بڑا خوبصورت، اے جیڑے جنازہ گاہ بنائی گئی ہے، اے صفاں وی باقاعدہ اتھا بنتیاں وا، اے تساں لیناں تکی سکنے ہو، اور کافی بڑی تعداد وچ اتھا جنازہ ہوئی سکنا آ۔ اور اس نے نال وی جگہ جیڑی لنگر واسطے استعمال کیتی جانی ہے، او وی اگر کوئی اتنا زیادہ بڑا، بہت بڑی جگہ ہے ماشاءاللہ، بہت اچھا کم ہے۔ ویورز، اساں تساں کی دسنے آں کہ اتھوں نیچا ماشاءاللہ بڑا خوبصورت سارا ایریا نظر اچھنا ہے، باڑیاں ہیاں جتھا دانداں نا کھاڑا ہونا ہے، کبڈی ہونی سی، باقی مزید وی تساں دسو نا انکل، کہ کیڑی کیڑی سائیڈ پر ہونیاں، تساں ہن اساں دسو کہ کیڑی کیڑی سائیڈ پر کھاڑا ہونا، کتھوں شروع ہونا، او جی کتھا؟ دربار نی۔ جی، جی۔ اتھوں داند دوڑنے نا۔ اچھا۔ اتھوں داند سدھے اچھنے اتھا ہندے۔ اچھا۔ کبڈی وی اس باڑی چ ہونی، بڑی باڑی نہیں جی۔ او زمین جیڑی۔ جی، جی، بالکل، او نیچے۔ اتھے ہونی قبر۔ اچھا۔ او بالکل جی، تساں ویور تکی سکنے ہو، نیچے سارا ایریا بیلا سارا۔ بیلا آ، باڑیاں ہی آ۔ جس ٹائم فصل اتھے کٹی جانی ہے، گندم نی فصل ہونی، تے فیر اس تو بعد اتھے کھاڑا ہونا، کیونکہ اگے اس ٹائم چھیویں تساں تکی سکنے ہو۔ ہاں، بالکل۔ اگر لاک ڈاؤن نہ ہونا، کرونا وائرس نہ ہونا، تے فیر تساں اتھے ضرور کھاڑا ہویا، تے ماڑا اے ایک ذہن میں بنیا سا کہ جس ٹائم اتھے کھاڑا ہوسی تے ویڈیو بناساں۔ فیر اساں نے بھائی جیڑے وقاص صاحب، انہاں نی وی ریکویسٹ آئی گئی ہے، تے میں آ چلو، شاید اس سال اگر لاک ڈاؤن نا کوئی پتہ نہیں، بیماری نا کوئی پتہ نہیں، وبا ہی کیا پتہ کدوں ختم ہوسی، تے اساں آ چلو ویڈیو بنائی چھوڑنے آں۔ تے جس ٹائم کھاڑا ہوسی، جس ٹائم میلے ہوسن، ضرور اس ٹائم نی وی ویڈیو انشاءاللہ تساں نیاں ضرور پہنچسی۔ میں امید کرنا آں اج نی تساں ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ اس نے اگے پچھے جیڑا خوبصورت گراں آ، او وی تساں مزید زیادہ پسند آیا ہوسی۔ تے انشاءاللہ تساں جیاں اس طریقے نیاں مختلف ایریا نیاں ویڈیو ضرور پہنچنیاں رہسن۔ اللہ، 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 بس اللہ، اللہ، ورد پکا، بس اللہ، اللہ، ورد پکا، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ کدی وی شیطان والے راہ اتے لگی نہ، جھوٹی موٹھی ایویں کتے دنیا نوں ٹھگی نہ، جھوٹی موٹھی ایویں کتے دنیا نوں ٹھگی نہ۔ کتے ہوویں نہ تو یار گمراہ، کتے ہوویں نہ تو یار گمراہ، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ بس اللہ، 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 بس اللہ، اللہ، ورد پکا، بس اللہ، اللہ، ورد پکا، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ پیش کر رب نوں وسیلہ پنجاں باراں دا، چاراں یاراں باراں نالے سارے درباراں دا، چاراں یاراں باراں نالے سارے درباراں دا۔ رب کرسی کرم دی نگاہ، رب کرسی کرم دی نگاہ، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ بس اللہ، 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 بس اللہ، اللہ، میرے۔ ویورز، تساں تکیا کہ اساں اتھا بتیاں جلائیاں ہیاں۔ اور ماشاءاللہ انہاں تساں پتہ ہے کہ ہر جگہ، تساں ادھر کیمرہ ماری دسو کہ ہر جگہ گھراں وچ، ختماں پر، قبرستان وچ اے جلائیاں جانیاں ہیاں۔ انہاں نی ماشاءاللہ بڑی خوبصورت اور بڑی پیاری ہونی ہے، انہاں نی خوشبو ہونی ہے۔ اور اس وقت اتھا پورے اس ایریے وچ بہت ایک خوبصورت اتھا جیڑی نا خوشبو اساں کی اچھنی پئی ہے۔ اتھا جس ٹائم وی اس روڈ نال مین روڈ ہی، جس ٹائم وی اساں اتھوں کہیں دا پہلے وی نکلتے ہاں، تے اتھا خوشبوئی نے ملے اٹھے ہونے سے۔ تے اج اتھا جس ٹائم اساں اندر آئے ہاں، تے انہاں گملیاں وچ مختلف انہاں اگے پیچھے ساریاں قبراں نزدیک اے بتیاں جلائیاں جانیاں۔ اس سائیڈ تساں تکی سکنے ہو، بے شمار بتیاں تساں نظر اچھنیاں پئیاں جیڑیاں روز نیاں جلائیاں جانیاں۔ بس اللہ اللہ ورد پکا، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ کہندا نہیں شیرازی ایہو لوک سارے کہندے نے، چکے ہوئے رکھاں نوں ہی پھل بہتے پیندے نے، چکے ہوئے رکھاں نوں ہی پھل بہتے پیندے نے۔ رب راضی ہووے سر نوں جھکا، رب راضی ہووے سر نوں جھکا، تے غم تیرے مک جان گے۔ اللہ والیاں نیڑے نیڑے آ، اللہ والیاں نیڑے نیڑے آ، تے غم تیرے مک جان گے۔ بس اللہ اللہ، اللہ، بس اللہ۔ اساں ویڈیو اینڈ کری اوڑی سی، مگر جس ٹائم اساں واپس باہر آئے ہاں، تاں اساں نی نظر اس مٹکے پر پئی گئی ہے۔ ادھر کیمرہ ماری سو دسو کہ پرانیاں وقتاں چ مٹکے استعمال کیتے جانے سے بعض جگہاں پر ٹھنڈے پانیاں واسطے۔ تے اس جگہ پر اے وی اساں تکیا، ماشاءاللہ بڑا اچھا لگا ہے۔ اور مٹکے نا پانی نا ایک اپنا ہی ذائقہ ہونا، اساں بہی تے ہن پانی پینے آں۔ بسم اللہ۔ ویورز، ماشاءاللہ اس نا اپنا ایک ذائقہ ہونا کہ مٹی نا جڑا برتن ہونا آ، تساں پتہ کہ اج کل پلاسٹک نے تے سٹیل نے آئی گئے، گھڑے آئی گئے، مطلب مختلف چیزاں آئی گئیاں جڑیاں استعمال کیتیاں جانیاں ٹھنڈے پانی، مگر جڑی مٹی نا ایک ذائقہ ہونا، ایک مہک ہونی ہے، او اپنی ہونی ہے، اس نا اپنا ہی سواد ہونا ہے۔ نالے دربار پر لوگ زیادہ پانی پینے۔ دربار مارے زیادہ لوگ پانی پینے مٹکے نا۔ بالکل، مٹکے نا۔ اس تو بعد جڑا باہر مین روڈ پر کولر وی لگا ہوا، تے او وی، اتھے وی ٹھنڈا پانی آ، مگر اس نا، او وی اساں پانی پیتا، مگر اس نا اپنا ہی ذائقہ آیا۔ ددر وے، اور کوئی الرجی بیماری وے، تو پانی شانی پینے انشاءاللہ ٹھیک ہو جانا۔ اچھا، اے پانی پینے نال ٹھیک ہو جانا۔ دربار پانی۔ بالکل جی، اے گل صحیح ہے۔ ہاں۔ ددر ہونی، بالکل۔ بیماریاں ٹھیک ہو جانی۔ بالکل جی، تساں پتہ جیسے مختلف درباراں بندے جانے اور کوئی جگہ کوئی بیماری ہونی تو وہ ٹھیک ہوئی جانی ہے۔ انشاءاللہ، تے اے اس پانی ددر چمبل، اے اتھا بندے کی اتھوں فیض ملنا ہے۔ تساں تے پچھے پوری ویڈیو واچ کری آئے ہوسو، تے آخر پر میں ایک کلپ بنانا پیا اس وجہ تو، تاکہ تساں دوستاں انفارمیشن اے میں دینی کہ جدوں وی تساں فرمائش کرنی ہو نا، اساں نا واٹس ایپ نمبر جڑا نا، او نمبر تساں نوٹ کری کنو، تاکہ جے تساں فرمائش کرو، اساں دسو ایریا، اساں اس ایریا مثال اچھاں وی اساں ہر راہ اساں پتے چ پیا تاکہ اساں توڑ اتھا لے جاں۔ ہن اساں کئی واری بھلی جانے آں، اس جگہ جانے آں تے ویڈیو پھر بنانے آں، مگر تساں اس مارے آخیا تساں واٹس ایپ پر اساں پورا رستہ تساں دسی چھوڑو تاکہ اساں کوئی پریشانی نہ ہوئے۔ تے بھائی چوہدری وقاص جی، تساں نی فرمائش اساں پوری کری چھوڑی ہے۔ تے جے اگر کوئی کمی پیشی ہوئی تے معذرت کرنے آں۔ تے نیکسٹ اساں پھر جدوں عرس مبارک ہوسی، اساں اس دربار نی دوبارہ ویڈیو پھر تساں بنائی تے یوٹیوب پر اپلوڈ کرساں۔ امید کرنا اے ویڈیو تساں بڑی پسند آئی ہوسی۔ اگر پسند آئی، چینل کی سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ نیکسٹ ویڈیو تساں ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔ کشمیر، کشمیر۔